السلام علیکم ویورز، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ہے؟ ٹھیک ہے؟ میرا نام ہے کلیم، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل حاجی صاحب 507۔ ویورز، ماشاءاللہ، اڄ تساں میݙی خوبصورت جئی صورت ݙیہدے پئے ہو، چہرہ ݙیہدے پئے ہو میݙا۔ جی ہاں ویورز، اڄ دی ویڈیو دے وچ نا، اڄ دی ویڈیو وچ نا یار، اڄ جیڑھا نا اساں اے ݙاڑھی شاڑھی تے مچھاں وچاں چھوٹیاں کیتیاں، بݨائن تے اساں تہاکوں پتہ ہے اساں کہ یوٹیوب جیڑھا نا، یوٹیوب شریف بندیاں کوں قبول کریندا ہے تے مچھاں آلیاں کوں قبول نہیں کریندا۔ کیوں؟ میکوں کتھوں پتہ لڳے؟ میکوں اتھوں پتہ لڳے ویور، جیڑھے میں ویڈیو ٻیاں پہلے چاڑھ ڳیا نا، میݙیاں ویڈیو وائرل نہیں تھیاں۔ تے میکوں پتہ لڳ ڳیا، میں کہ یوٹیوبر بدمعاشاں کوں قبول نہیں کریندا تے اساں جیہاں شریف بندیاں کوں قبول کریندا۔ تے میں شریف بݨ ڳیا ایں ویڈیو دے وچ۔ تے ویڈیو شروع کرݨ لے پہلے تساں میرے چینل کوں سبسکرائب کر لینا تے ولا تہاکوں ݙکھیندے ہیں۔ اساں تہاکوں ݙسا ݙیواں، اساں گھدے ہن چوزے، اے مرغی والے ٻچے نہیں ہوندے جیڑھے، اوہی گھدے ہن اساں، ٹھیک ہے نا ویور؟ تے او ٻچے اتھاں چوزے کیویں جڳ مڳاندے ودن تے تہاݙے نال شیئر کریندے ہیں۔ تے میݙی ویڈیو کوں پورا ݙٹھا کرو، میݙی چینل کوں سبسکرائب کیتا کرو، ویڈیو کوں لائک کیتا کرو، فیس بک والے فیس بک پیج کوں فالو کیتا کرو۔ تے فیر جی ویورز، تساں آہدے پئے ہوسو، آکھیا چوزے نہیں سی تے کھجی دے ڳاچے وچ ولا کھڑا ہے۔ نہ ویور، تہاکوں میں ݙکھیندا واں، اے کھجی دے ڳاچے کولوں تلے میں آساں پیا، تلے، ٹھیک ہے نا؟ اے ݙیکھو کوئی آندے پئے نا جیویں تلے، تے تلے اے ودن وے چوزے۔ جڳ مڳاندے ودن، خوشحال ودن، مست ودن، کھاندے پیندے گھاہ کوں سارا کجھ، یعنی کہ ودن دا اپݨا۔ اے ݙیکھو، اے انہاں دا روم بݨیا ہویا، جیڑھا تہاکوں رتا ہے، ݙسدا پیا نا، کپڑا ہٹیا ہویا ہے۔ تے او دروازہ کھلیا کھڑا ہے۔ تے اے انہاں دا پنجرہ بݨیا ہویا ہے۔ اے شام دا ایں پنجرے دے وچ پئے ویندن، اپݨا کھا پی کے سکون کریندن، سم ویندن۔ جیویں کہ ہر بندہ تہاکوں پتہ ہے کریندے نا، اونویں اے وی کریندن، لیکن اے بندے تاں نہیں، اے تاں چوزے ہن۔ تے دماغ اللہ پاک نے ہر ہک چیز دے وچ رکھیا ہویا ہے۔ ٹھیک ہے نا ویور؟ دماغ ہر ہک چیز دا ہے پیا۔ جیویں کہ تساں انہاں چوزیاں دا ݙیہدے پئے ہو نا، تہاکوں میں ݙسائی کھڑا واں، اے چوزے وی شام کوں کھا پی پنجرے دے وچ اپݨا سم ویندن بسترے دے اُتے۔ تے تہاکوں ڄل کے انہاں دا اندروں ماحول وی ݙکھیندے ہیں، روم دا، پنجرے دا جیڑھا ہے انہاں دا۔ تے اے ݙیکھو، اے ٻچے ہن وے، اے جیڑھے تہاکوں ݙسدے پئن نا چوزے، تقریباً کوئی 300 چوزا ہئی وے۔ 300 اساں شروع ہی کیتا، الحمدللہ کجھ مر ڳئن، تے باقی جیڑھے بچ ڳئن، اے جڳ مڳاندے ودن۔ ݙیکھ گھنو۔ الحمدللہ ویور، میں ایں پڑھیا میں کیونکہ ساݙے نصیب وچ جیڑھے ہن نا، او بچ ڳئن۔ الحمدللہ، شکر ہے اللہ پاک دا۔ تے ڄلدے پئے اندروں تہاکوں روم دا وزٹ کرویندے ہیں۔ انہاں دا جیڑھا ہے کمرہ، جتھاں اے راتی سمدن، تے اے جیڑھے کوئی ڈبہ پاݨی دا بھریا لاتھا ہے۔ اے پاݨی شاݨی تاں پی گھندن۔ بس جیڑھے ویلے اساں کوئی شے کھاندے پیندے ہیں، کجھ بچ ویندی ہے، تے او ولا انہاں کوں اے تھال ہے تے اے اتھاں پھٹے دے اُتے سٹ ݙیندے ہیں، اے ولا کھاندے رہ ویندن ݙینہہ دا۔ ویسے تے انہاں دا اندروں وی خوراک شام کوں جیڑھا ڈھکیندے ہیں نا، اوں ویلے وی سٹ ݙیندے ہیں۔ تے تہاکوں اندروں ݙکھیندے ہیں ماحول انہاں دا، ݙیکھو تساں۔ اے ݙیکھو، اے سارے چوزے کٹھے تھی ہن، انہاں آکھیا کہ اندروں چوزا پئے کوئی سٹیندے ساکوں۔ تے ہݨ تہاکوں ݙکھیندے ہیں اندروں دا ماحول، اندروں ہک چوزا ودے تھیا۔ اے ݙیکھو، باقی او ٻاہر ہن، او پتہ نہیں اندروں پہلے میرے کولوں پئے آئے، انہاں آکھیا بھلی میں پہلے کجھ کھا پی گھناں۔ او چڑاؤں چڑاؤں گھتی ودے، ݙیکھو ہݨ ہک چوزا، باقی سارے ٻاہروں ہن۔ تے اے ݙیکھو، او ٻاہر والے وی اندروں آندے پئن، پیندے آندے ہن۔ اے ݙیکھو ویور۔ تے اے وے انہاں دا روم، اے ݙیکھو، اے لائٹاں وغیرہ وی اتھاں اساں لا ݙتیاں ہن۔ جیویں کہ انسان لائٹ دے وچ کھاندے پیندے، باتھ روم وچ ویندے، اے اونویں سارا کجھ، یعنی لائٹ ہوݨا لازمی ہے، روشنی انسان واسطے جیویں، اونویں اساں انہاں واسطے وی اونویں بݨا ماحول ݙتے۔ اے ساکوں اللہ پاک نے توفیق ݙتی ہے، انشاءاللہ اللہ پاک ساکوں مزید توفیق ݙیوے۔ ایویں ہی اساں ماحول اچ رہ ونڄوں، جیویں کہ اساں ہݨ ماحول اچ ہیں، انہاں چوزیاں آلی کار، ماشاءاللہ۔ تے جی ویور، تہاکوں میری ویڈیو چنڳی لڳی ہوسی، جے میری ویڈیو تہاکوں چنڳی لڳی ہووے تے میرے چینل کوں ضرور سبسکرائب کرنا۔ ولا ملدوں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔